بۇ ئۇچۇر بۇنىڭ ئايالىغا بارماي، ھازىر يولدىشى تۈگەپ كېتىپ، ئۆيگە كېلىپ يىغلاپ ئولتۇرغان بىر ئايالغا كېلىپتۇ دېگىنە، قارا. ئۇ ئايال ئۇ ئۇچۇرنى ئوقۇپ، ھوشىدىن كېتىپتۇ. ئۇ ئۇچۇرنىڭ مەزمۇنى نېمىكەن دېسە، مانا يولدىشى تۈگەپ كەتكەن ئايالغا بارغان ئۇچۇر. ئىش قىلسا ئايالىغا دوكلات قىلىپ، ئاشۇنداق ئۆگىنىپ قالغان بىرسى ئىككى كۈنلۈك بىر ساياھەتكە چىقىدىغان بولۇپ، تاغقا چىقىدىغانغا ئايالدىن رۇخسەت ئاپتۇ. گۈلبەھرە، رۇخسەت بەرسەڭ، يامان چارچاپ كەتتىم، بىر ئىككى كۈن كاللامنى ئارام ئالغۇزۇپ كەلسەڭ، دەپتىكەن ئايالى. ھەي، نېمە بار، تاغ دېگەن بىر قورقۇنچلۇق يەر، بۆرە بار، ئېيىق بار. ئۇنىڭدىن شەھەر ئىچىدە يۈرسەڭ بولمامدۇ؟ يا، بۇ شەھەردە ۋاراڭ-چۇرۇڭ جىق، جىممىدە تۇلپىمۇ تارتمىسا ئامال بار، ئەشەدە چىقىپ كەتسەم دەپتىكەن، چىقامىغا تويساڭغۇ چىقىپ. ئەمەس، بىر يەرگە ماڭدىڭ دەپ رازى ئەمەس، يولغا سېقىپتۇ يولدىشىنى. يولدىشى تاغقا چىقىپ بىر قازاق ئۆيگە ئورۇنلىشىپتۇ. شارائىتى شۇنداق ياخشىكەن-دە، قارا، ھېلىقى تورى باركەن، كومپيۇتېرى باركەن، مۇنچا ئوبۇرلىرى باركەن، رەسمىي ياتاقتەككەن ئۇ قازاق ئۆي. ئورۇنلىشىپ بولۇپ، ئەمدى ئايالىمنى خاتىرجەم قىلىپ قوياي دەپ، ئايالىغا بىر ئۇچۇر يېزىپ، بىر نومۇرنى خاتا بېسىۋېتىپ، بۇ ئۇچۇر بۇنىڭ ئايالىغا بارماي، ھازىر يولدىشى تۈگەپ كېتىپ، ئۆيگە كېلىپ يىغلاپ ئولتۇرغان بىر ئايالغا كېلىپتۇ دېگىنە، قارا. ئۇ ئايال ئۇ ئۇچۇرنى ئوقۇپ، ھوشىدىن كېتىپتۇ. ئۇ ئۇچۇرنىڭ مەزمۇنى نېمىكەن دېسە، مانا يولدىشى تۈگەپ كەتكەن ئايالغا بارغان ئۇچۇرنىڭ مەزمۇنى. ئۆيدىكىلەر، مەن بۇ ياققا كېلىۋالدىم. سەن دېگەندەك ئۇنچىلىك قورقۇنچلۇقمۇ يەر ئەمەسكەن. ھەيران قاپتىمەن، ھەي. تور باركەن جۇمۇ، ماشاقتىما، تور باركەن. مانا ساڭا ئۇچۇر يېزىپ ئولتۇرۇپتىمەن، شارائىتى بەك ياخشى. ھەي، مۇنچە ئوبۇرنىسى ئىككىدىكەن. جېنىم ئايالىم، بۇ يەردە پۈتۈن شارائىت ھەممە نېمە تولۇق، شۇ بىر سەنلا كام. بۈگۈن تەييارلىقىڭنى قىلىپ قوي، ئەتە سېنى ئەكىۋالىمەن.